ڪرڻ آهي بهتر سڀن سان ڀلائي، چڱي ڳالهه اهڙي نه ٻي آهي ڪائي. سڀيئي مال دنيا جا هت تون ڇڏيندين، ادا جڳت مان نيڪي رڳي ساڻ نيندين. مٽ مائٽ توکي جت ڪم نه ايندا، ڀلائي اتي تنهنجو آدر ٿيندي. ڏني مهر سان جي ڀڳوان توکي مايا، ته ڪر تون ڏکين ۽ بکين تي ڇايا. بکين جون بکون لاهي کارائي تون تن، ڍڪائج اگهاڙا ته توکي آسيس ڪن. جڏهن ڪو به توسان ڀلائي ڪري ٿو، تڏهن توکي آرام ڪيڏو اچي ٿو. جيئن ٿو گهرين توسان ڪري ڪو چڱائي، ڪرڻ گهرجي تيئن توکي ٻين سان ڀلائي. ڀلائي ڪندين ته ڀلو تنهنجو ٿيندو، ڀلائيء جا ڀارا ڌڻي توکي ڏيندو. منهنجا سنڌي ڀائرو ۽ ڀينرون، سنڌي ٻالڪو ۽ ٻالڪون، اوهين ڪمزور ڪين آهيو، اوهان جي اندر لڪيل شڪتي آهي، لڪيل شڪتي کوليو. نوان ٿيو، نوان ٿيو، نئون جيون ڪين ملي، ان لاء بي ڊپا ٿيو، شڪتيوان ٿيو، پرڀوء ۾ صدق رکو، اهو منهنجو وشواس آهي ته سنڌ پياري ۽ ڀارت پيارو. هڪ ڏينهن وري هڪ ٿيندا. ڪيئن ٿيندو مون کي خبر ڪانهي، پر مون کي صدق آهي. توهان اڪيلا ڪين آهيو، پرڀو توهان سان هميشه ساڻ آهي. زندگيء کي همٿ سان منهن ڏيو.